ባፌ ላይ ጣፍጠኛል ሁሌ ስጠራው ደስ ደስ ይለኛል የትኛው ስም ነው የተወደደው ጠዋት ተወርቶ ማታ የሚወርደው እንዳየነው የኔ ኢየሱስ ግን ስሙ ይለያል የሚል እጁን ያንሳልና እስቲ ሁሌ ስጠራው ደስ ደስ ይለኛል ጠረን ልዩ መዓዛ ያለው የአባትዬ ስም ልክ እንደማር ነው እንደማር አረ እንደማር ስሙ እንደማር እልልታ ጭብጨባ ከመሳሪያው ጋር ያጨበጨበን ሲ ሰይ ኢየሱሴ ወዳለች ነፍሴ ኢየሱስ እጆች ነሱና ኢየሱሴ ወዳለች ነፍሴ ላምልክ ትላለች ኢየሱስ ንጉሴ ወዳለች ነፍሴ ላምልክ ትላለች ኢየሱስ ንጉሴ ከመሳሪያው ያጠበቀው ፊት መዘመር ስላንተ ሲወራ ደስ ደስ ይለኝ ጀመረ ሁሉ ደህና ነው ስል ደህና ሆኖ ቀረ አስፈሪው ሆነ እንዳልነበረ ድሮ የበላይነ ክብር ነው መገኛ እኔ ቤት መተማ አላሳንስ ወትሮ የበላይነ ክብር ነው መገኛ ክብር ነው መገኛ እኔ
ኢየሱስ ያለው አባት ያለው ወዳጅ አለው በከፋው ዘመን ላይ ኮራ ብሎ ይኖራል። አስባርከኝ ሃሌሉያ። ጎናችሁ ያለውን ሰው ያዙትና እንደዚህ በሉት፣ በጌታ በኢየሱስ ስም ዛሬ የጠላት ወገብ ይወጋል በሉት። ሃሌሉያ። ሞትን
كم يلكم سب كامبالا እግዚአብሔር ይባርኩም አዜ ድፈቶኩም ሕልም መስሉ ድስማዓነ ዘሎ ስለዘራአኩም አዜ ደፍቅረኩም ሽምኩም ሻሎም ሽምኩም ሻሎም ትርኢትኩም ሻሎም ግብርኩም ከሻሎም እግዚአብሔር ተባረከ ይሁን ክንደይ ብዙሕ ዓመታት ይሓሊፉ ምጺ ተባሂለ እዞም ብሩኻት አገልገልቲ ክንደይ ግዜ ምጺ ብሉንሞ አመሓላሊፈ ሎም መጽ ማለት እዩ ፓስተር ኤልያስ እኳ ክመጽ ክትብሊ ምጻት አርኪቡ ኪሉኒ ምጻት ከመጸኸሎ ተራኺብና ለና አብዛ ምድሪ አብ ሰማይ ከአብ በሐንሳብ በትደሙ ድጸዋዕና ጎይታ በሐንሳብ አብ ሰማይ ከንራኸቢና ስም እግዚአብሔር ተባረከ ይሁን ስለዚህ ፓስተራት አገልገልቲ كلهم مرحت زي بيت كريستيان نزع عدة لذهبكم مني عزي دمسكن وصاي زلنا بتعامينا بأخو من حقوس بتعامينا دست بلنا بفل لاي كان ما أزر سماي زام حبر زيا أوفيس يبكم كمون عقل قلتي أبزك عقل قلو كاميراهم جزاهم سلذهبكم منا واو إذا ما دركم ترى يكون نصبق وش تقومون صبقيو نهزم ناس لا تحاسبوا እግዚአብሔር ይባርኩም ጎይታ ይባርኩም كمون سب سودان أبزلهم بتعامي باستر قويتا باركا بتعامي وش تسمع نصنيحو ابز لكم سب سودان ازيد فتوكم ازيد افقركم كان ابز مصاكم بسلام كانكم ابز تراخبنا رجبيتينا السودان سلازخونا احيل لا بلا تالالو معلتي قويتا يبارك يا ازيد افقرا مغلاغلتي حفتيا ብዙሕ ኢሞሽን ይስማዓን ሎ ክሪያኩም ከለኹ ጎይታ ይባርኩም ካለ ኢንጂነር በእምነት ኮሙን ሰምሃር ሓፍተይ ከመስገንኩ አይ ሓልፍኔ ዝቀነኹዎ ግደፍዎ ታይሙ ክብለኩም ከምዚያ ትርዩኒ ዘለኹ ወጥራይ ክብለኩም ድኽእል ኣብቱ ሰለ አገልጋሊ ሰለ ቪዲዮ ድቀድሕ كم يهلق يبلنا ممسيو بزي كأني بزوج سرحي كأنني تفيديو كتوت سقلو بحدك ترويهم أما أخلكم ما يرداكم من ينبر إجزي أبيه تسرحوا عبي جبري دجابر لكم ننحر لكم بزوج مسكرنا دلوكم يو جزي سلزي بالله كالت في دخيل حشمون تدجمركو نامشة تزود نيرة أفتجزا ناين دا إنجينير من مدك أسترا يكون ولا تي جزء بالصوفا بزن دا قلبتكو بزن دا غيركو بق استوديو تصبق رسي استوديو رخيبة أسمرا زمن ناس أبزي رخيبة مو تحوجي سي بويتا واركم كهوني بويتا خدموي ناسلين تايلوني كم يهلق بلن ممتيومو صبوا الله بلو شعو مسبز حلي أبتا سالسيت معتي ده 4 معتي زبل عخو زدق أسكو تأيرات كله تسمامي إني تعيو أملاق تعمل صبوا سلا زنبرة صبوا غير جالس قالوا تفرطهم ما قدفوا فرش نديو تسرحكم أما أخلكم زلوا بركة قلم مسبز كله تمت تابيلوني أديم أب كامبالا أب تهيفا نشت إخد الله خيلوني كبرنا أملاك يكون እግዚአብሔር ይባርኩም ናብጥቅ አምላክን ከይዲና ኢየሱስ ጎይታዩ ሃሌሉያ ሎማዓትን ሪኦ ቃል እግዚአብሔር አብ ግብረ ሐዋርያት ከሙን ፓስተር ዘማራይ ኤፉ بتفعل جيرم كقول صوت ثانيهم كمون زحواتنا زيهم دكنا خزمرو ورصنحو بتاع مي كبارك ثاني كي تزاربكو خالفو ديدلي بحقي باستر نقولعوت من ساعات أبزت مال سنبت زنبرة قليل جيركم عيتو سدوه حموش تميتي لو 400 بالنيرو أنا دعلي 10 حسابيو أبدأ خوينو زريكم زلوا إذا بيت كريستيان أرايا بحق يزبلكم دقوهم كم تي أبراهام النيساق النياقوب قويتا قال دا أتولو مش كوميلهم أبتي سدتهم أبتي منهم أبدي بلهم بوتالاي أنت قويتا أنت جيرو أفريوهم سسنو بزحو جازو أزيوم كا بزحو نتام مدرخة ملؤوا وايدبل سلازي سخاكم كومي يخوينو لكم نعملك كبرها بو قليل غيركم ما تسودو بتعامي زيوم تريوم دلهم جينيريشن اسكا مدرنا وش تاعتهم دسرحهم دعاصديهم بقال زملؤوا بصقا زملؤوا بصباقه زملؤوا እግዚአብሔር ስለዘባረከኩም بميديا زريكم بزعام بزحاتهم سلازي تتسرحوا وزلكم ولا تستيجكم كتصبق دقكم كتصبقوا كم تزبلكم شالو من ديكم انت دامو شم اقدمكم اطيكم غويتا باركم اطبيكم نعملك كبرها بو دقمو كم زي باستر دبلو دقمو
بدقكم تبارككم بتشر تبارككم بحزب تبارككم ጸጋ በዚሕልኩም ደም ኢየሱስ ኣብዚ ሰራሐሎሞ ክብር ንጎይታ ይኹን ኣብ ስደትኩም ንዘኽበረኩም ጎይታ መመልሽኩም ዳ መስዋዕቲ ምስጋና ኣኽብርዎ ወድስዎ እግዚአብሔር ይመስገን ከምዚ ክንገብር እንደልሞ ፋሕ ስለዝበልና ኣይክጥዕምኒ ከምዚ ምል ኢሉ ክትረኸለኻ ግን ደስ ብለና ጽባሕ ግና ኣብ ስቴዲየም ከም ንገብሮ ጥርጥር ይብለናነ ኣብ ስቴዲየም ከገልግል ከም ድኾንኩ ሕና ክፈድ ከም ድኾንኩ ምንም ጥርጥር ይብለና ሞ ክብርና ኣምላኽ ክብሪ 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 ሃሌሉያ ግቢት ጎይታ ባረኪ ሞና ግብረ ሐዋርያት ክንከይድና ምዕራፍ 16 ቁጽሪ 16 ከምቲ ፓስተርን ኮሙን ኩሎም ዘመርቲ ኤፍኤም ክደግሙ ጸኒሕሎሞ ኣናኻ ኣው አልገባቢሌ ክዛረቤት መንፈስ ሓደ ይዘሎ እግዚአብሔር ይመስገን ኮነ ድማ ናብቲ ጸሎት ዝግበሮ ክንከይድ ከሎና መንፈስ ጥንቆላ ዘለዋ ንጎይታታ ኸኣ በቲ ጥንቆላ ብዙሕ እተርበሆም ዝነበረት ግዝእቲ ተጓነፈተና ንሳ ኸኣ እዞም ሰባት እዚኣቶም ባሮት ልዑል እግዚአብሔር እዮም መንገዲ ምድሓንካ ይምህሩኹም ኣለው ኢላ እናጨደረት ኣሰር ጳውሎስን ኣሰርናን ሰዓበት ከምዝና በለት ከዓ ብዙሕ መዓልቲ ገበረት ጳውሎስ ድማ ጉሂው ግልጽ ኢሉ ነቲ መንፈስ ካው ክወጽ ብስም ኢየሱስ እዘካ ኣለኹ በሎ በታ ግዜቴ አውን ወጸ ጎይታ ድማ ተስፋረብሖም ጎይታታ ድማ ተስፋረብሖም ከም ዘተበት ከምስራኤው ንጳውሎስን ሲላስን ሓዝዎም ናብቶም ሽማምንቲ ከዓ ናብቲ ዕዳጋ ሰሓብዎም እሞ ብዙሓት ሰባት ኣዝዮም እዞም ሰባት እዚኣቶም አይሁድ እዮም ንከተማናኻ የናዕብዎ ኣለው ንሕና ሮማውያን ክንቅበሎ ክንገብሮን ዘይተፈቀደልናን ስርዓት ይሰብኩ ኣለው ኢሎም ናብቶም ሓለቁ ኣምጽዎም እቲ እኩብ ህዝቢ ከኣተላዓሎም እቶም ሓለቁ ድማ ክዳውንቶም ገፊፎም ብሸመል ክዘብጥዎም ኣዘዙ ብዙሕ ምስ ዘበጥዎም ከዓ ናብ ቤት ማእሰርቲ እተውዎም ነቲ ሓላው እሱር ድማ ኣጽኒዑ ክሕዝዎም ኣዘዝዎ ንሱ እዚ ትእዛዝ እዚ ምስተቀበለ ከዓ ናብቲ ውሽጢ ቤት ማእሰርቲ እተዎ አጋር ከዓ ኣብ ጉንዲ ኣሲሩ ኣሰረ ፍርቅሌት ምስኮነ ድማ ጳውሎስን ሲላስን አምላኽ እና ለመኑ ብዜማ የመስግኑ ነበሩ እቶም ምስራት ከዓ ይሰምዑዎም ነበሩ ብድንገት ድማ መሰረተታ ቤት ማእሰርቲ ክሳዕ ዝናወጽ ብርቱዕ ምንድቅዳቅ ምድሪ ኮነ ብኡ ከዓ ብኩሉ እቲ ማዓጾ ተኸፍተ ናይ ኩሎም መቃሑ ከዓ ተኸፍተ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ነዚ ጥዑም ድኾነ ቃል ሒዘልኩም መጽየለኹ ሎማዓቲ ማዓጾ ተዓጸወ ሎማዓቲ መፍትሕ ተሸጎረ ሽግር ዘበለ ኩሉ ዘልግስ ዝገብር ቃል ሒዘልኩም መጽየ ዘለኹ ከዘኻኽረኩም የመጽየ ዘለኹ አረስቲ ሂበዮ ዘለኹ ህላው ኣብቲ ህላውነት አምላኽ ምንባር ዝብል ሒዘ መጽየ ዘለኹ ጳውሎስ ሲላስን በመንፈስ ቅዱስ ተመልኡ እንፈልጦም ንእግዚአብሔር ድፈርሑ ኃይል እግዚአብሔር ጸጋ እግዚአብሔር ሞገስ እግዚአብሔር ዘለዎም ንአምላኽ ዘቀድሙ ኩነታቶም ዘይኮነስ ንእግዚአብሔር ጥራይ ደኽብሩ ሰባት ስለዝነበሩ ቤት ጸሎት ድፈቱ ነይሮም ንአምላኽ ድፈቱ ቤት ጸሎት ድፈቱን አይከውንን ከምዛ ዓሳ ካብ ማይ ምሰውጻኻዮ ደይሰርሕ ሞ ደይትንፍስ ክርስቲያን ከዓ ካብ ቤት ጸሎት እንተደኣ ደየለ አይከውንን ማለት እዩ ግን ናብ ቤት ጸሎት ክመጽእ ከሎ ምልአት እግዚአብሔር ጸጋ እግዚአብሔር ደሓዙ ምልላይ መንፈስ ቅዱስ ዘለዎም ሰባት ስለዝነበሩ እንዳኸዱ ከሎ ብድንገት እንታይ ጓኒፎም ጠንቋሊት ሰበይቲ ብጥንቁልና ንኻልኦት ተርብሕ ዝነበረት أماخلهم تراخبتهم إزيهم كا نعملخ نهزب እግዚአብሔር زسبكو زدحنو نتهياو እግዚአብሔር دسبكو يوم إلى مزراب جميرة تنقاليتن نعملخ زسبكو إلى مزرابن دنجرجر زاتو كمزي حدا إقرابتي زخونتيا دتناقد زنبرت منفس እግዚአብሔር زملهم سبات خونو خلوغنا نزي على اليوم انتي قبرو منفس እግዚአብሔር يبتنوم مالتيو تنقالي سلا زنبرت نعا زخسرا تنقالي نعا منفس ناي تنقولنا نعا زخسرا نعا بادور زغبرا نعا زيت تقم زغبرا السان نعا تنقوللو من زبلو كله منم زيت تقم زغبرا نتوم كالوت حلقتا جنا بدحر دسرح منفس جن تخسبهم نيرا نوعهم جنا تهبهم نيرا نعا جن زيرو سيتانكم يدقبر نعنا يأسر نعنا بادو يقبر نعوجن يتقم مالتي بقى أنا جيرو لو ما عت جنا كم تهاوري بقالوس جبرهم لك مصرايا
ጉሂው መንፈሱ ንብዙሕ ግዜ ካ ያቆሙ ጌራ ደጋጊማ ኮሙ ጌራ ማለት እዩ እቲ ጠንቁልና መንፈስ ናይ አጋንንት መንፈስ ዘኽሰረ መንፈስ ንነፍሳት ደአሰረ መንፈስ ሎማዓቲ ዝወደቀ ኸውን እዩ ተደባሊቁ ዝኸይድ ሓደ እግሩ አፍቲ ሓደ እግሩ አቲ ንአምላኽ ዘይኮነ ንአምላኽ ዘይተወከለ ንአምላኽ ዘይኮነ መንፈስ ናይ ሰይጣን ሒዛ እዛ ነብሲ ተአሲራ ትነብር ነይራ ጳውሎስ ልክ ምስራያ ግና ጉሂው ደጋጊማ ክንደ ግዜ ከም ድራያ ያፈልጥኔ ግን ሽዑ ግና ናይ መንፈስ ምልላይ መጽይዎ ብሽም ኢየሱስ አልግሲሉ ምስገንሖ ካብ አወጽዩ ሽዑን ካይ ወጽዩ ዝብለና እግዚአብሔር ተመስገነ ይሁን ሎማዓቲ ባዶ ዝገበረኩም ሎማዓቲ ዘይጠቅም ሎማዓቲ ደይሰርሕ ንአኻትኩም ደይኮነስ ንካል ዘርብሕ ንአኻትኩም ዝጥቀመልኩም ንካል ግን ረብሓ ዝገብር ብሽም ኢየሱስ ዝወደቀ ይሁን ካባናን ካቤትናን ካብ ዘርእናን ዝወደቀ ይሁን ብላለኹ አይጥቀም ብላለኹ በጌታ በኢየሱስ ስም ወደቀኻ እግዚአብሔር ተመስገነ ይሁን መንፈስ ጳውሎስ ዘለዎም ሰባት መንፈስ ኃይል መንፈስ ቅዱስ ተመሉ ይትስኡለው ሕጂ አብደቅና ትስኡለው አብዚ ናይ አንጎላ ወይ ድማ አፍሪካ ጥራይ ደይኮነስ ሙሉ ኢሮፓ ትውልድ የተሳአሎ እግዚአብሔር ይመስገን ከምቲ ድተሰኑ እስራኤላውያን ንዓናኻ የተሳአሎ እግዚአብሔር ሓደ አቦታትና አለው ናዓው ምጥቀመሎም ካላይካ ሕጂ ተስዩ ዘሎ ትውልድ መንእሰይ ዝመጽእ ዘሎ አለው ሳልሳይካ ካባና ተወለዱ ደቅና ዘዓበዩኻ መንፈስ እግዚአብሔር ደሓዙ ድቡቃት እግዚአብሔር ድሰርሖም እግዚአብሔር ብቅብአት ደተስኦም አለው ንጠንቆልቱ ሁሉ ከጽንትወዮም ሕጂው ንሕና ነጽንቶለና እዚ ጥንቁልና መንፈስ አባና አይሰርሕን እግዚአብሔር ተመስገነ ይሁን ናይ ጥንቁልና መንፈስ ናይ ጸላኢ መንፈስ ናይ አጋንንት መንፈስ አባና ዝደግሙ ንሕና ከይንዕምብብ ንሕና ከይንጽብቕ ስራሕ እግዚአብሔር ከይስራሕ ቤት ጸሎት ሰብ ከይመጽእ بتفلالي ولفي بتفلالي ناغاننتي ناي دراغ ناي ጸልማት ዘበለ ሁሉ ብሽም ኢየሱስ ዝወደቀ ይሁን ብላለሁ ለማዓንቲ ብሽም ኢየሱስ ካባናን ካቤትናን ዝወደቀ ይሁን መንፈስ ጳውሎስ ደሓዙ ሰባት ክትስዮም ጳውሎስ ነዚ ነገር እዚ አለሊው ብሽም ኢየሱስ ኢሉ ምስገንሖ እቲ መንፈስ ከአ ሽዑን ወፀ ባዶነት ከአ ተሪፉ አታ ቤት እግዚአብሔር ከሓንቲ ነፍሲ ተወሰኸት እግዚአብሔር ይመስገን ሓንቲ ነፍስና በአምላኽ መጽያ እቶም እዚ ነገር እዚ ግን ድራዩ ተጎዲኦም እቶም ተጎዲኦም መንዮም ተስፋ ካብ አዝረኽቡ ዝነበሩ ካብ አገሮም ድኸስቡ ዝነበሩ ሰባት ነዚ ነገር እዚ ምስራዩን ምሰምዑ ክንድድ ሕጎሱ ካብ ጥንቁልና መንፈስ ካብ ናይ አጋንንት መንፈስ ካብ ባዱነት ካብ ባርነት ካብ ማእሰርቲ ተፈቲሐ ኢሎም ክንድድ ሕጎሱ ኩሎም ተናዕዮም ነቲ ቦታ አናቢዖሞ ብለና ረቢሾሞ ብለና ንምንታይ ጥቅምና ጎዲሉ ኢሎም ማለት እዩ ጥቅሚ አለው ሰይጣን ድደልዮ ንሕና ነሰይጣን አይንግዛኒና ናአምላኺና ንግዛ እግዚአብሔር ይመስገን ስለዚህ አናዒቦም እንታይሎሞም ናብቶም ሓለቁ ምስመጹ ቶም ሓለቁ እንታይሎሞም በቃ እዚኦም የና አንጻርናዮም አይሁድዮም እዚአቶም ነዚኦም አንጻርና ሰብ ኩለው ባህልና ዘይኮነ ናትና መንገዲ ዘይኮነ ናትና ሰራራሓ ዘይኮነ ወንጌል ሰብ ኩለው ኢሎም ታዲያ ኩሰብኩ ደቀ ጎይታ እንዲና نحن نسبخ بزعبا يسوع كل زي ما أنت دمونا نذكر مسواتنا نسكر أم بس مقانون قويتنا نجر زي أبير تمسكن يكون سلزي نحن زيهم أيهود يوم إلهم أيهود ترى يكونوا نحن كريستياننا نعطتهم أيهود إلهم نحن كريستياننا كريستيانين كالوت عليتن هذا يكون نزين منجست كلتيهم كل جزء parallel مدخدو جنا أي سما معنيهم سلزي تناي قويت عن منفس نتناي سيت عن منفس يجوزو إيه مالتيو زجاز منفس علونا دسلتن منفس علونا دسرح منفس علونا أبس المات أتينا برهانو منفس أبانا جزء أبير أقميت الله كمتي أباتهم زلوس أبانا زلوا يدحيل كم تفسر اللهم دو زبلكم دلو أباكم زلوا يزحيل اللهم دو بروحات اللهم دو تسمعون لهم أباكم زلوا يحيل أباكم زلوا يبرتع أبز بيت زجاز جزء أبير سلزلوها جزء أبير تمسكن يكون كلهم ربحهم تقومهم سلزقود لخا نزيو نبتهم حلقوا أمس يوم أنصارنا سب كلهم مو نزيهم نيوبل النايلهم مو مالتيو ساتهم كا انتاي يوم يلهم كاي مرمرو نتي حلاو السربيت أسر نجبر زبطهم يلهم زبطهم كدانهم قففوهم الناسوهم بسابسوهم مو نزيهم كا اسهروهم يلهم مو مالتيو سلازي كتكيتهم قريفهم زيابير تمسكن يكون maybe وشت دقنا قوسل خوني بتفلالي نجار نوشت أنا أقول مانم كقوسلو أيكلنيو نوشت أنا أقول مانم كقفو أيكلنيو اتذهبنا تسقى زل علماوي اتتوهبنا دم ملكة تجبرنا مدحان دقنا نزرنا سلازخونا كابانا دوسلو مانم ميلن سلازي نتي نسقاهم من برنا أخو مرحان تدقبر بزعمانا توعي تجنق قبلنا قويتا كنت نقل لنا توشتنا
بوشتنا بمنفس بقالو كن برتع خلنا نتي وشتنا زلو نغزوينا نتي دغ زلو نغزوينا وشتنا دغنان بقالو يدغزا እግዚአብሔር ተመስገነ ይሁን ክብር ንጎይታ ይሁን እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለዚህ ገረፍዎም ቀጥቀጡዎም አብት እስር ቤትካ እተውዎም መጨረሻ ነተሰባይካ ነተሐላዊ ቤት ዳአስር ንዑ መፍትሕ ድፈልጥ ማዓጾ ዳዓጾኻ ነዚኦም ሰባት እዚአቶም ሕድርኻ ከይተውጾኦም ነግረካለና በደንብ ጌርካ ሓዞም ተጠንቀቅ ኢሎሞ ማለት እዩ ሱኻ ከምት ኩሉ ግዜ ዳአስር ውሽጥ እትዎም ህዝቡ ሁሉ ስለተላዓለ ነዚኦም ጉዳይ ካብ ላዓለኻ ስለዝኾነ ከምዚ ቀሊድ እሰሩ ሰባት ኣለው ኣብ ማእኸል እሰሩ ሰባት ኣለው ውሽጥ ኻዳኣቱ ሰባት ኣለው እዚኦም ካብ ላዓል ተኣዘዙ ስለዝኾኑ ህዝቡ ሁሉ ካስተሰ ስለዝኾነ ኣብ ውሽጥ እትዎም ናብ ውሽጥ እትዎም ተባሂሉ ናብ ውሽጥ ኻ እትዎም ማለት እዩ ውሽጥ እትዩኻ ተገሪፎም ተቀጥቂጦም كداونتم تجافيفو خلوها أبتو وش تعطيهم جنا أنت جيروها سنسلت جيرو أسيلوها مستجوندها أسيروهم نابي كيكوديوم مسكا زغلو تقاطعيت زغلو هزبي أما أخل هزبكو عند الله كندم أنت نفر هزبكم دخون ناخذ نجركم دللي ننفسكم كنتو جيركم ما تسودوا ويدت تقوموا ويد أكم جلات تسودوا ناخذ قدّاي هاي يكم لكم دللي إجزابي تمسكن يكون هاي دخون كريستوس تقولوا زخل كريستوس أوش ناس لزلوا إجزابي تمسكن يكون أوش تأسيرو مأسارو يدفلت ما أصأ ما أصأ يدفلت ما أصأ مرعين مفتح محزن السبع يزدفلت أملاكن بدرشوا مسئلو إجزابي تمسكن يكون بديت تسبب مالتيو قاسيلهم كله توديو فرق ليه تخوين سألميتو مالتيو نايسم نجار توديو سبب سلطانات عزيزهم حزب كله تأكيبو غريفوهم قدقيتوهم وشت أتيهم أسيرهم هنسلت تغيرولهم كله قبيلو سألمات كوينو مالتيو السنة مدك أسيو ساتهم كأو تقدفو أنت بينها زي قدف إجزابير أما خراخا زلها مكرا زلنا حزبي حجي سببا زلنا حزبي بينها أيكون كان بلا كله إجزابير مساخا يزلو إجزابير قنخا يزلو مساخا له مزدق خالو مزرق خالو أبيت خالو أبتعنا خالو أبهوت خالو كبرين إجزابير هبوه بعقيد لكم الله أملاك أي تفرهوا نسيتان أي تفرهوا نسيتان الله مساخهم إجزابير تمسكن يكون ديقات فنا ديت انتنا مسانا دخونا كل جزء كبرين إجزابير يكون سألمات مالت السيو بادو تسفات قرص اللو بوتا بخيات بوتا ناي محزان بوتا منم ديك برلو بوتاي تسفا بعملك انت الله كاجن نقص لخايكم كانت تأمتو تأثير كايو زلخا نعاك يكونن باولوس سيلاسنا يكونن أسير أمم نتي عوشتهم كوينو عجان انت زوج نفسات زدحن زفوس زبارخ نتلعول زخونا دمو نعو نتنقويتنا يس كريستوس نتزموتلنا نتتسوعنا نتحلال قشل وانجيل دسبكوس لزخونو السو كيسبخ منتيوم تأثيرهم زلو علامانا عين رسع لو ما أنت علامهم كتفلت يدللهم مصر نازع وانجيل نازع بارت زيا زلا زيا مالتيو قال لنا قرن دحر كوينا زيا كويني زيا غيرنا زيا كوينا إلنا نخيد أملاح جنا السو يكونن قدايو وانجيل كنسب كلو يدلنا دلو أبزهلنا يونا هلو وانجيل ده نجرنا نجانن ترى عوزينا نسبات كن حجز ترى جميرنا نركنا ترى نعب جميرنا حدارنا صبوقنا نحزن ترى علنا نعبيتنا أشتو وانجيل نجرن ترى علنا تبعتوا بخوم ترى علنا نايقدني سيطان كمتسكا نايقدني بفتنا خنا حلف نايقدني مكراخ متسنا نايحجز له كم زي صوات عايزله باستر سلام يبلني لك تشرش مقداف من شمو دونكي مسؤول كاتشرش مقداف كنت أمنت لو ما عندك نوتينا إجزابير تمسكن يكون عبيت النجار كن حسبنا نك أمباسادر يكون كاببلنا نا أمباسادر منفسي زنا خن كساقس جبانا نايتو منقصو كن زارب له بزعوا حيلو كن زارب بزعوا تصقو كن زارب كيدو بسم آب ولد منفس قدوس النات ماكم دك أمزامرت يجبروا وزبلنا قويتا نوعو كن جبر كلنا ينا شعو سيطان نعنا كفتنن مكرا خمس اندمس سلازي شعو كن فرحو يبلنان فليتنا ياخن صنع حق بعنا هذا نزق زاك سرح كله أرجع أني قالوا مرفي مسمار يدو تهاريم له قالوا كدانو تبلاش له قالوا قرير له because عايز شفنا سلازي كنا تفلا ليه صبغ سلازي كنا مالتيو جن كومو خينو مالت جن بقى السخايت ربحنا يتكلمنا يكونن أب سرح سلازي الله خايخا أما سرت سلازي الله خايخا أب صبغ نقدر تجبر سلازي الله خايخا مو ندحريت كاين ملص على هواري باولوس جن أنت يجرم مسلاس كوينهم نتسألماتهم نتموقهم كيراو أبتتودع له ساعات
ንግዚአብሔር ንክርስቶስ ነተዓብዝ ኾነ አምላኽ ነተሓላል ገንሸል ብደሙ ገይሩ ንዝዓደጎም ክብሪ ንዓኻ ይኹን ቁስሎም ደይኮነ ክብሪ ንመንፈስ ቅዱስ ይኹን ንዓኻ ንበይንኻ ይኹን ጎይታ ዘለኻ ዝነበርካ ንዘላለም እትነብር ናይ አብርሃም አምላኽ ናይ ይስሐቅ አምላኽ ናይ ያዕቆብ አምላኽ አምላኽና ኢኻሞ ነዚ ነገር እዚ ክትፈትሖ ነዚ ነገር እዚ ክትብጥሶ ትኽእል አምላኽ እስር ቤት ንዓኻ ደሒዘካ ኢየሱስ ጎይታ ኢኻ ኢሎም ምዝማር ጀሚሮም ሃሌሉያ እዚ አምላኽና ክብሪ ሃብዎ ክብሪ ወስኹ ቆጥረልኩም ክብሪ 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 ይምፃ ኣብዚ ገዛዚ ክብሪ ኣብ መከራኩም ክብሪ ኣብቲ ተሸገርኩሞ ክብሪ ንጎይታ ኣይተውሕድዎ ክብሪ ንኣምላኽ ኣመስግኑ ጎይታ ቆፅረልኩም 10 1 2 3 4 5 6 7 8 9 10 ነተሓላል ገንሸን ንጎይታና ክብሪ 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 ሃሌሉያ እዛ ሓላዊ እሱር حلاوي بيت مأسرتين تايلو دقيسو تتبرابرس ري تبلس معصو تخفيتو تغيرو داي فلت نمجمريا غزي እሱን ድሕር ዓጺዎ ካብ ትእዛዝ ተባሂብዎስ ካብ ድኸፍታ ማንም ሰብ ኣይከፍታል ምስተኸፊቱ ምስራኤ ካብቲ ልምዲ ካብቲ ድፈልጦ ካብቲ ቅድሚ ሕጂ ዝኸዶ ዝነበረ አካይዳ ፍሊ ስለዝበሎ ብጣዕሚ ሰንቢዱ ራ እንዳበለ ነቲ መሰረት እንዲ አናጊው ወጎይታ ራ እንዳበለ መጽዩ አንተ ታዲያዩ ልክ ሰይፍ ያቀብሉን ይሉ በቃ ሞት ይተራይዎ ንምንታ ቀተል ስለዝኾነ ማለት እዩ ሰይፍ ያምጽ ሩሱ ቀትል ከለው እንታይ ይሉ ሐዋርያ ጳውሎስ ተጠንቀቅ ከይትቀትል ኢሉ አውይሉ ጨደር እግዚአብሔር መስገን ሕጁና ወንጌል ቅድም ጠንቋሊት አውጽዩ ሕጅኻ ቁስሉ ከይራዩ አመስጊኑ ሕጅኻ ነቲ ደአሰሮ ነቲ ምስተቆስሉ አጨማሊቁ ንዝአሰሮስ ተጠንቀቅ አይትመውትኒ አጆኻ አለና ይልዎ ወንጌል ከውም እግዚአብሔር መስገን እንዳቀጥቀጡና ኢየሱስ ጎይታይና ንብል እንዳጸልኡና ነፍቅረኩም ንብሎም በዚ እንዳጻፈውና በዚ ንህቦም ጎይታና ሆሙ ስለዝኾነ አመስቀል ከውም ይገሩ ጎይታ ለማዓት ምዝድራር ጎይታ እንዳራኸብኮ ክዛረበኩም አመስቀል ሞይት ከሎ ጎይታ እቶም ድገርፍዎ እቶም ድቅጥቅጥዎ ነቶም ደሳቂዎስ ድገብርዎ አይፈልጡንም ይቅረበለሎም ዋው ወንጌልና ኸምዚ በጃኩም ጸላኢ ካይልወኩም ጸላኢና ሓደ አጋንንቲ ጸላኢና ሓደ ጸልማት ጸላኢና ሓደ ዓለም ድገዝ ናይ ሰይጣን ስራሕ ተደኮነ ጸላኢ ማንም ይብልናል ጽልኢ ምስ ማንም ካይንገብር አውድቆ ወሕጅ ንመንፈስ ቅዱስ ክሰርሕ አይጥዕሞኒ በህላውነት መንፈስ ቅዱስ እንመላለስ እንተዳለና ደበና ምሳና ኸይድ እንተዳ ኮይኑ ክብር እግዚአብሔር ምሳና ወጽ ከአቱ እንተዳ ኮይኑ ናይ እግዚአብሔር ኃይልን ጸጋ ንገብር ተዳለና ኣብዚ ቀንጠመንጠ ንውጻ ንእግዚአብሔር ነኽብሮ እተዓብዝ ሆነ እግዚአብሔር ካ ስሩሑ ክሰርሕዩ ናይ አምላኽ ድኾኑ ሰባት ገጾም የብርዩ ናይ አምላኽ ዝኾኑ ሰባት እንዳጨፍጨፎ እስጢፋኖስ ገጾ አብርዩ እንዳቀጥቀጥዎ ትውላዕ ኢኻ እግዚአብሔር ተመስገነ ይኹን ንምንታይ ተአውሽተኻ ዘሎ ይትብርሃን እቲ ውሽተኻ ዘሎ ይትጸጋ እቲ ውሽተኻ ዘሎ ይትቃል እቲ አውሽተኻ ዘሎ መንፈስ እግዚአብሔር ድውላዕካ ንደገምበር ካብ ውሽጢ አይኮነን ከም ዝሕጂ ሜካፕ ተቀለኸ ይደለኹ ኮም ይኮነን ናይ ውሽጥ ቅብአት ናይ ልብ ፈውሲ እግዚአብሔር መስገን ልብኻ ከፍ ከሎ ሜካፕ ጌርካ ጽቡቕ ተኸዲንካ አይትውላዕን ኢኻ አይትጽብቕን ኢኻ ብሕልፍ ደቅ ንስትዮ ጽቡቃት ኮይና ክንረን ተዳኾይና በላውነት መንፈስ ቅዱስ በእሬታ መንፈስ ንክርስቶስ በመኽባር ወንጌል በመግባር ወንጌል በመንጋር ንጸላእትና በመፍቃር ንኢየሱስ ጥራይ ክነኽብር ከለና ንውላዕ ማለት እግዚአብሔር ተመስገነ ይኹን ኮሙ ገይሩ ተጠንቀቅ ርስኻ ካይትቀትል ሰይፍ ካባኻ አልግስ ይልዎ ጎይታ ከማን ሰይፍ ጴጥሮስ መሳውፀ ሰይፍኻ መልሶ ይልዎ ናይ ሰይፍ አይኮነን ናይ ዓለም አይኮንናን ንሕና ተሰማያዊት ወንጌል ያትነግር ተሰማያዊት መንፈስ ያትነግር ተሰማያዊት ሓርነት ያትዛረብ ተሰማያዊት መንገድን ሐቅንያ ሃሌሉያ አለኹም ዶ ካፓስተር ወሪሳ ያዚያ አለኹም ዶ ብሩኻት እታ ሐቅ ዚያ ስም እግዚአብሔር ተመስገነ ይኹን ጸላኢ የብልናን ሎማዓት ይውደቅ አውሽጥኩም ይሕዝኩሞ ዘለኹም ኣብ ደገ ኣብ ዘሃገር እዚ ቅድም ዳሐስኩሞ አይን ጸብጽብ ምሕረት እግዚአብሔር መሐሪዩ እግዚአብሔር ምሕረቱ ንዘለዓለም ይነብርዩሞ ሃሌሉያ በሉ አውልኩም አመስግኑ ንጎይታ
محاري እግዚአብሔር ንዓይተብ ካብ ድማ ሓረኒ ንዓኻትኩም ካብ ምሕሩኩም እዩ ንጸላእትናውን ምሕርዎም እዩ ጎይታ ናይ ምሕረት ኣምላኽ እዩ ምሕረቱ ንዘላለም ይነብር እዩ እሞ ንእግዚአብሔር ኣመስግንዎ ክብርን ኣምላኽ ይኹን ክብርን ኢየሱስ ይኹን ዋ ሓደ ማዓጾ ተኸፊቱ ካልኣይ ኣይተቕተል ርዝኻ ዝብሎ እዚ ካብቲ ናይ ሰብ ናብራ ወይ ናይ ሰብ ኣካየዳ ፍሊድ በለይ ሰማያዊ ስለ ዝኾነ راعرع عند بله قويته تاي قبل جمير عج قويته تاي تاي قبر يلو سجد إخزابير مسجد مسجد جميرو نقويته إخزابير نتتابوتو حدا ما عت تيومو مسداقون أسيرومو سبكو بك أدخلوا يتقبر تادامو ناي مسار سجان ترى الله كم مسار يخات قبر وش تخاذ اللوجن أي أسرني قال يوسف ناي مسار سجان له قال يوسف ناي حدا ناي محماي ناي قال يو ناي مبأس ناي قال يو ناي قال أسيس أقوى خين أتمسخ هذا الله أملاكن عبيو እግዚአብሔር ተመስገን ይሁን ደግለጽ አምላኽ ይሁን እግዚአብሔር ተባረከ ይሁን ምስዳጎን አሲሮም ሆኖ ጎይታ ሽዑ እዚ ናይ ገምዛ አምላኽ ብዙሕ አማልኽቲ እንድደሎ ውሽጥናውን ከይተረዳእና ንሕናውን ብዙሕ አማልኽቲና ንሕዝ ከምዚ ንዓኦም ጥራይ አይነል ብለሎም ካባይ ጀሚርና ማለት እዩ ኣብ ውሽጥና ገለ ንምክሐሉ ነገር ገለ እዚ አምላኽ ይንብሎ ገለ ነገር አለው ኣብ ውሽጥና ተቀመጠ ዳ አምላኽ ካው ይቆሚጦሞ ንሕናውን ሓዋዊስና ንአምላኽ ኣብ ውሽጥና ነቀምጦ ከምዛ ጠንቋል ሰበይቲ حواويس قميطاتو نيرا منفس مللاي مصيو تدوقو نيرو ابيت እግዚአብሔር ክንዴ ዕግርግር መፈጠረት ኔራ ማለት እዩ ንጎይታ ካፎም ኢሎም በዓቢው ንጎይታ ነቲ ታቦቱ ነቲ ደይብጻሕ ንዑ አሲሮሞ በሓደ ገይሮም ንጎ መሽዑን ተመጹ በቃ መልሾም ጸባ ከስይዎ ወይ ድማ ክለኺዎ ከወላውሉ ከጸራሪው ተመጹስ ኢዱ ደየለ አንሳም ተመጹ ኢዱ ደየለ ሐሳም ተመጹ እግሩ ደየለ ሐሳም ተመጹ ሩሱ ዘየለ ባዶ ዝማዕከል ጥራይ ተሪፉ ማለት እዩ በድን ኮይኑ እግዚአብሔር ተመስገነ ይሁን ክብርና አምላኽ ይሁን በድን ድገብር እግዚአብሔር ሐንሳብ እግሮም እንዳቆረጸ ሐንሳብ ኢዶም እንዳቆረጸ ሐንሳብ ርዕሶም እንዳቆረጸ ነፃ ዘውጻና እግዚአብሔር ስሙ ተባረከ ይሁን ክብርና አምላኽ አብቦ ነፃ ዘውጻና ጎይታ ነፃ ይዘውጻና ጎይታ ሐራ ይዘውጻና ጎይታ ዳሐዋወስናዮ ዘበለ ብደሙ እንዳጽሬ ብቃሉ እንዳጽሬ ህይወት እንዳሃበና ነፃ እንዳውጻ ስለዘንበረና ነዚ ጎይታ ክንሰብ ኮይና ደቅና እንታይ ይብሉ ነይሮም ነቲ ተሰቅለ ክርስቶስ ኑዒና ንሰብኽ ኢሎም እግዚአብሔር ተመስገነ ይሁን እዚ ቃል እዚ ህያው ማእኸልና ክብርን ጎይታ ይሁን አይተግበር ይልዎ ጎቴተ ይሉ ምስጋድ ጀሚሩ ትሕትኑ ይራ እግዚአብሔር ይመስገን ቡጌሩን እኮ መጠፈ ቡጌሩን እኮ ከማና ከምቲ ንሰግር መሰገረ ነይሩ መምለጠ ነይሩ ፓስፖርቱ ከገበረ በእግሪ በመርከብ በገለ ገይሩ መኸደ ነይሩ እሱ ግን እንታይ ገይሩ ሰጊዱሎም መጽዩ ማለት ትሕትኑ ይራ እግዚአብሔር ይመስገን ኮሚናይና መጽና ሁላትና አማንም አይነ መካኒና አማንም ካይነ ፈርድሊና ኩላና ካብትና ያዘቅት ጸልማት ካብት ሞት ካብት ጥፋት ካብት ክትዛረበሉ ይሕፍር ኢሉ ሐዋርያ ጳውሎስ ተፈላለየ መንገድና ሐልፍ ነርና ንኩላትና አጽሩ ይዘምጻና እግዚአብሔር ስሙ ተባረከ ይሁን ክብርን ጎይታ ይሁን ከይፈንፈነና ሓቂፉ አቤቱ ክቡራት ገይሩ ዘንበረና ስሙ ተመስገነ ይሁን ጎይታ ሽዑ مسجدلو أجوخا أيتفرح مسبلو أنتي مو كجبر قويتي أنتي كجبر من قد أريوني إذا زي كأل معاصو ما هو حدا معاصو يكونن معاصو تخفتي إزبلك زي أبي تمسكني يكون أرى معاصو نخفتيو لو ما عدت معاصو زي أبي خفتيو ناي برخت كام معاصو ناي موت كام معاصو ناي مرقم معاصو زي فلتن زبالة كله معاصو ككفافتيو زي أبي المسكن حدا معاصو يكونن بزح معاصو يتخفتيو نايندا ما أثرتهم دبلا نحن دكر قويتا خلنا مرقم أبانا يسرحنيو سيطان دا متصقنا منقدنا يعزيو كي نسبخ كي نقلقل بخبرنا أملا كي نتصوع أبيتنا حدارنا تصبقيرو كي كيد دكنا تصبقيرنا كي نعبي أبتعنانا ما عليها زيبلو بفلاينا عنا مالتيو حكمنا بزيبلو عدينا ننبر جنزب بزيبلو بوتاينا ننبر بتفلا ليه مالتيو أبدا جنزلهم قالوا بزح شجر يزلوا أوها كله مسمى العلكة نعمرو تغطي نعمرو تنقت بدقها بحداركا بتفلا ليه بقى بزح نجر جنزب كله يملسوني حبت كله يملسوني معبول عد كله يملسوني أبزل خيو علي خاجنا أو جرقادون كون كم دانيال يسوع قويتايو كم باولوس يسوع قويتايو كم بطرس يسوع قويتايو أبزلنا يونا هلو أبصبو بوتا داويت أب كبر بوتا خلو يسوع قويتايو معلتي يسوع قويتايو ميكال تحمم تحركوينا تحمم ميكال تقدشنا هاليلويا تحمم دوسا سيطان داراي أغاننت دارايو ناسمعون إحنا أغانا يسوع قويتايو خنبلينا كبرنا أملاق يكون ندا نكتكت ندا متساجوها مسبلو
بل أمن أمه مجمرة السخاء أمن دحريخ السخاء بيت كان كدحنيخا واو كبرنا أملاق يكون متى تعمل أختو قويتها نوعي يعني را تاناتو رأي مع عصوم مفتح مرأي أبتسر بيت كم يجروك وانجيل كم يجروك سمع somebody أو خير نيرو أبتقول قوار كأتو نيرو دانيال أبتقول قوار مساعته كندي بركة مسيمش ناي دانيال أملاق تباهيل حجخا ناي باولوس أملاق سابير يبارخ ناتاتكم شو مكان داتكم أبيتنا مدحن كبريو نحنا عملنا لنا نحنا بيتنا نكاكن دحنينا ناي جزء قداي قالوا كتيفو دحن قالوا كأسنا بل دحن قالوا كنا موسى زخونا أنا بيتي إنك نكن دحنينا أنا بيتي إنك نعملاخينا خنكونينا زابير تمسكنا يكون كبر نقويتا يكون وا كبر نقويتا يكون ديوسو قويتا تقبلوا دحينو نمساتك مزيهم كحجي تنقوا على سبيت مزيا تحلوا أسر مزيو أسر بيت دحلو فاميليو كندي كم دخون يتصحفون maybe كم حبشة شمون تولي دخون عصرت النبلهم كلهم دميرنا عصرت فاميلي بحنسب أبي يركبوا اليوم ترى تتملصوا نيرو ما يمسترخ بالنيرو سلازي نفسات دحينو نحنا وانجيل كنا نجري أبز عالم زلنا أبز مدري زلنا وانجيل يسوع كريستوس نتتسقل كريستوس إن نسبخ ندمونا ننجر زد مزلوا مش إسرائيل أو ينكم يوم كينهم أفدق ملكت نايت بقى نايت محسي أنت دا اللوا موت أي أتوني نيرو نمنتاي كريستوس نايت ملكتو ناي قويتا أوس لزنا برا مالتيو أباي كان أنت دا دحين اللهو أنا أنت دا قويتا تقبل اللهو نكريستوس يملكون أنت دا اللهو أباي موت أي سرحني نفساتك أكيد حنيوم بيتسابك أكيد حنيوم أدينا يقوي تايا أبوينا يقوي تايو دكينا يقوي تايو زرعنا يقوي تايو زابير تمسكنا يكون باريخو يردي حجك تري وخلهم ناتينا زين السخان ناتيها أي ترى أيوم هيل تخون يوم قال يوم بوليتيشيان قال يوم ممهران قال يوم بهفتم قال يوم بقال زمك حكونا فاميلينا كم مسلا زلوا أباي مالتيهم نايجزي قدين تديكونا أتي مستزارب زخون اللو مستزارب زفت أملو حنسام مسبلة زخون كخون سلا زخونة يا مسكن كم بزحات بقى زد حنو زرع بمولو كم تلوت أجيرت لزريو نعم لخ يا مسكنو مالتيو تكال الزاربوني أنا كال يزاربو كل جزء عن الردادانينا حنساب بقى قال مش قص اليوم كسبك قال ما نقول حنساب قال مش بلوني توم دقي بقوي تايم زي أبي تمسكني هون بيتين أنا بيتين نعم لخنا أنا ملخ توم أبوي عدي توم حواتي قال يوم بقوي تا قال يوم بقوي تا ديكون يوم كنا تاتهم جنايريني حج أنا زاربهم صاد ده عندك تسمع لي خد الله بلوني وأنا ما نتسمعني تسمع سما يا أخي تسمع زلنا نعوم ما ينسمعني ناق زي أبي تمسكني هون السم بيتون دحينهم زي أبي ربارك تتأمي قومك واو تدوسوا دو سقومتي قلطف دبلا تسب لك كمش يمسا كم زي عنة مكرة دمت أنت دا حواتي إذا دحنا اللي زرع إذا دحنا اللي ندعر كوينو عين فرح دمكرة يدحانون بر تتحيز ناس يقول كم نأتو يلوتون بر يكايرون بر نأتوون بر بدنبي كي تقو كاب تقوس أخاص أنت عيد بالمو ساعة كاب ساعة أخاص تقوس عمي تشيس لزخون كوي حاوصلكم علىكم جنا صبوا جرنا نأتوون تمنفسك زيابير ده خفل زبلنا خفلنا أبتوان قال كنسرح كلنا زيابير كام ما أخلنا كسرحن كجبرني مالتي هجي إذا سوى عايزك أدم دفرحوا زنبرة معصون مفتحني نيرو نجارو بمولو بمعصون بمفتحني هو تقولوا زنبرة بعلو وسيدو كابت سربيت نابيتو وسيدو تاين تبعتي زي تبعتك زي أبير متيكا منفسك زي أبير نهراتيو تبعتي زي ملأكا يسوس قوي تايو تبل عبيتنا أبناشتون يسوس عملاق يخلي خاتبل سلازي يفرحوا منتهم حلقاتو قدم ساتهم تزاربوا بد دبلوكو تناتاتهم قوانقواي دان قطقطو رؤسو قتلكو ده حسبلوكو because مصوص عبينن كندينا حيلت مخانوم كاس لزفلت تبعتك زي أبير ملئو منفسك زي أبير زلو وسب تبعي كل جزء هذا سبب تبع كريستيان نحرا كم زي دخمكم ترى أنا بلا لنا تخكل أتوت على أتوتنا مالتيو دفرحنا ولا حد نجاريلا أم تحت الصحي حدش نجاريلا حدش كل جزء قوي تايم كم تمانا معلتي حدش كبار عز قبرم دنبركون من تايدي مسيلكم حدش يقوي تا كل جزء كبرنا عملاقيكم نعنا كل جزء حدشوا تابعوا تي سربيتن تجازون قرب رحق زباليو يبلو تمتليجي سبعيت أي قيو توشتي كونن أبدجايو زنبريلوني كأو حلف الكا كيد كايلوني وحزوهم كفرحة أو تيوهم أو درار قرب اللهم واو بتوم سألتها
بتي إيدهم غيرو قويتا يبلعكا بتي كمي لواويتو እግዚአብሔር ተመስገን ይሁን ወንጌል ይቀይሩ እግዚአብሔር ይባረክ ወንጌል ህይወትና ሁሉ ቀይሩ ወይ ዝነበረ ነገራትና ሁሉ ካብዚ ናብቲ ካብኤ ናብ ዜድ ብልዎ ቀያይሩና እግዚአብሔር ተመስገን ይሁን ጨካን ዝነበረ ሩህሩህ ድጸልእ ዝነበረ በቃ ደፍቅር ኣብ ጸልማ ዝነበረ ኣብ ብርሃን ድቀትል ዝነበረ ህይወት ዘምጽ ወንጌል ዝነግር ቀታሉ ኮይ ዝነሩዚ مستهم مقتالن مستي مطفاءن دسمامعو زنبرو مسوم دسمامع نيموت منفس دحازو السبعي زينيرو كريستوس مساعته غنا كومبليتلي تقاييرو مالتي እግዚአብሔር ይመስገን ባህሪያትና እሱ ይኮን ግቦ እግዚአብሔር ተመስገነ ይሁን ምግብኻ አብልዖ ንሕናኻ ምስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ድራር ተዳልዩልናሎ ድራር በቃ በልዒና ደን ጸግቦ ሪናዮ ደን ፈለጥ ብዝን ደ ተሰምዐ بعينت دي ترى بقف بدي تزربه دررنا أنا قلت عبي الدالولنا لو زي تمسكين يكون رينا يودين فلت مستجنشد حدا ما عندكن بلعينا حجخا بذكرتو نبلع لنا زي أبير مسكين نذكرين عزلنا نزدمو نتمسواتو نتسقو نبلع لنا صباح نقول مسو تناي متجرش درر مسو كن بلعينا نزيد الدالولنا زلوا بعين دي ترى كبر نقولتها يكون نزيد الدالولنا زلوا قويتا نزيد الدالولنا زلوا قويتا سمو تبارك يكون هاليلويا كم توم لبامات كن كون يقبعنا مس متسقنا عفت درار نتقمت مخانا حجك نرجع قبعنا هندبت مس متس زيتي بالليل مبراتي بالليل كي نبل تنا عسرت دناقل عسرتين كريستيان نيران تنا حدد دخمة دتأفع تنا حموش تخا زبرتع نقويتها الذكرى وانجيل زنقرة بمتبعته بتسقو بمنفسه كم تحاور يا باولوس زملالوس زنبرة من قصة أملاخ أمدر ندامسا دخدا زنبرة زيتن زملا مبرهات ندابرها دتصنعها أو مدر زنبرة برهان علم زنبرة ين ساتن مسؤول مسكوعكو حقنا نعن رخيب ونجزي أبير مسكن ساتن جن قولي لو نسأنحو مالتيو لو ما عندي عنين السخات كنن السخات كومن كبرات دك እግዚአብሔር ህዝብ አምላክ ውሽጥና ቼክ ንግበሮ ከም ምትራፍ ይሰውረና ነዝክን በልዖ ከለና ናይ ሐቅ መስዋዕቱ እዚ ተገይሩና ነዚ እንዳዘከርና ክንከይድ ነዚ በሐቂ ውሽጥና እንዳበርታዓናዮ ክንከይድ እግዚአብሔር ይባረከና በዚ እግዚአብሔር ይመስገን ድራር አብልዑ አስቲው ሱካ ያክልካ ቁስሎምካ ፈወሶ ዋው አንተ ተቀየረ ሰብ ከመደስብል ይፍለጥ ጠውቅ ተበልካዮ ኢየሱስ ጎይታይ مزمور مسجانا وداسي نعملخ مخبار نعملخ مكبار مهاب بقازتها تيجي بتصنع أنا نايمالتي يزبلكم كريستوس خيروا سب نايقدني زفرتات كريوا أبوشتو مالتي نعين نعخاتكم كم مكبرنا جزيابير نحك مقيار يجرولو دحينو اسم دحان ديكونا خا وانجيلنا فاميليو تراي متما تراي ديكونا درار تراي ديكونا خام بوا قصلهم كعجب في واس أنت تايد بال ريفايفال تكايدو أو أرزي أب كل محبر أملاك يكون لنا نير ترى بيت كريستيان نزري ريفايفال يتوه جزابير تبسكان يكون باستر سبكوكم نير سمعون نير ناي يوسف ناي حق محرت كم دقابر لهم تفلت أس أبوه مسموته كم يلي زبخ نيرو جزابير تبارك ونزق قال هي ويزق قال يزبحك مسمع أخوه كم يتباركه مسموته أبوه مسموته كاي قتلنا بقى كاي تفعلنا استيل الله تناي سجاور أبتوش طب السجن مالي شو أجهم يلوم تزقبر غيرو مالته كم زي مالتي أريهم نحك زي قال كات دقملكم الله سلازي أبزابيت زيا ماليش ناكل وسخ زقبانا نجار الله مالتي ما أفت مدحنا ترى ديكونس ناوسخنا نخدلو نجار نارعنا ملكة زرقة مالتي يرأي نيرو تقصلهم كا فويسلهم زي أبير مسكن نجارات كله تسأريوس لازنبرة كله تلواويتوس لازنبرة أتوم ناي حلقتي أتوم بيت ما أسرتي الززو دفتسمو بقى بجكان أثناء خالص بيلن زبلو نعم لاخ زي فلتو كله تودي يومه بقى فتحا يوم بقى أوصى يوم يلقوا سويلم تزاريبهم مالتي سمايات سلزلت قوي القيقب نحنا سمايات كنا القوي قبعنا زي أبي تمسكر يكون سمايات زحزنا أبيتنا سمايات أب هيوتي سمايات أب حداري سمايات أب دقي سمايات دحزن نسيتان ناقان انت نايت قلتي أب نجاراتنا أب سرحنا أب أمرونا أب التحساسبنا أب رأينا أب صولتنا أب ترحيقنا نريو زأتو نسيتان سرح كفرس اللو سلازي فرسان تاجرو لقيقو سلازي خونا توم حلقتها يبلو مني أكابي كمسو دقزز يلن دسرح منفس يلن دينك ساقس منفس يلن
ስለዚህ ፍትሕዎም ኢሎም ኣምላኽ እንድሕር ኢሉ ሰብ ኣይገብርን ኣምላኽ ስለተንቀሳቀሰ መሰረት ቤተታ ኣነቃኒቁ ማዕጾታት ስለተኸፈተ መቁሑ ዘበለ ሁሉ ስለተበጣጠሰ ብርሃን ስለዘምፀ ምድሓን ስለዘምፀ ፈውስ ስለዝገበረ ካበይ ኣምፅኦም ክገብሩ ኣልቂቆም ቴክስታይ እቲ ተማረኸ እቲ ምግዛእ እቲ ምስሳን እቲ ምብዛሕ ስለዘልቀቅዎ ፍትሕዎም ኢሎም ማለት እዩ ካብ ሰማይ ስለተነገሮም ኣምላኽ እንድሕር ኢሉ ኣብ ህይወትና ሓንቲ ነገር ኣይንከውንና ሙቱ ካይበለና ኣይንመውትን ኢና ተወደአ ካይበለና ኣብዚ ምድሪ ባዕና ክሰርሖ ዝግቦ ካይተወደአ ናበይም ኣይንኸይድና ኣይንፍራሕ ኣጀኹም እንተ ሞትና ናብ ኣምላኽ ተለና ኻና ምስ ክርስቶስ ኢና ዝበለፀ ቦታ ኢና ንኸይድ ምሽ ከምኡ ኢሉ ሐዋርያ ጳውሎስ ተኸድኩ ረብሓየ ኢሉ ስለዚህ እንተለና ኣብዚ ነንሕድና ክንበራረቕ ተደይኮነስ ኋላ ሓንቲ ካልእ ነገር የለን ስለዚህ ስለዝለቀቀት መንፈስ ፍትሕዎም شو حواري بالوس بلوز أو وصو تباهلكم اللهم أبي كوينو موسو تباهلو لوكو أبت جزا كوينو موسو تباهلو وزي أمو كوي موردي يلون نساتو بس جاي يلون بمنفس يلون وزي أمو ده أسرم نجار ولا حنتي يلون أتبوشت إن أتو دعيك زي أبير أبانا كيرا أنا يور سرح دعيك زي أبير سمو تبارك يكون وشت إن أتو نتزقت لنا نتزت فعنا بوشت إن أتو نجارات ددلاد لنا قوموا دخلنا نجار ندات سراري دات سبق لنا زي أبير سمو تبارك يكون يوسف تاجروا حدا جزء وا أدينا مريم كابت أنا ستس أنا وردت زي أقبل أي كإلني له توجع حمو يلا خلنا بزي أبوتا إلو خير مسدلة عملاق بروخنديو دك أسو مسدك أسا مزيو وسدا أجوخا وسدا إلو عملاق أجوخا عند أبلز نجرلنا وشت عند أتو سمو تبارك يكون أرا كبرنا عملاق أبوه وشت عند أتو دا سرحة دا جبرة دا تبقى نجاراتنا دا دل الإجزابير كبرها أبوه كبرنا الإجزابير يكون عملاق تمسكنا يكون نجاراتنا دا اللواوت نا أسرة نا جبرة دا سرحنا كبرنا عملاق يكون أكابات إيرم وسوم مسبلهم وسوم تباهلكم اللهم تباهلهم بلو وسوم بلوكم الله أبي كوينا مو وسوم زبالو دلو أبجزو مسارات هلا معصوم هلا مفتاح هلا كل نجار هلا أنا دقارة متن كمان الناس مروا خلاص أتوم كالوت يسمعون يرام بلنا قالك زيابير يلا لنا يوم سمعنا سبات أنت عندنا علنا كناتات ناتنا ده كناتات ناتنا أو وشتنا مس أملاخ أبدأ جعن بزعوا كريستوس راينا خنزارب زكبانا أمباسادرنا أملاخ سلزخونا أنا خمس خويني بروسيسي خمس خوينو تقورت تفلت تجبر تسرح يجبر الله بكله تشوهبوني كابز النوزة ما يقبلوني فاشا جبروا لي إذ جبروا لي كندم بلن يركو ساتهم كم مزمرو سلزنا بر وتم قالوت كاسم عوام نبيرو نمنتاي فليد بلنا جرازي سب فليد بلنا جردل الله هيوت زنقرو دللو سب مفتاح زنقرو دللو أبتشنكت كلوس قديناتو ديكونس بزعبا قدين قدسو سبي دللو جزيابير تمسكن يكون نفسي دللو حنت نفسي دللو كيلو من يزل آخرني أبي لو زل آخرني أنا اللي خل كيلو ساياس جزيابير تمسكن يكون تبعيو أنا اللي خل كيلو واو شسكاب معرف شدشتا قلقلوتو تشون ودو تشون ينيرو كان معرف شدشتا كنجمرو خلنا قنا بحاول منفس قدس يقلقل جميرو بحاول منفس قدس قويتها كتقمنا أنت دا دلينا كبرنا እግዚአብሔር ይሁን ንዑ ነቀድሞ ንጎይታ ይቀድም ኣብ ጸሎትና ቤት እግዚአብሔር ቀልጢፍና ንምጻ ማለቴስ በሐሳብና ብገራ ኣብ ገዛና ኣብ ጸሎት ኣብ ትመሰዊ ኣብ ቤት እግዚአብሔር ምስ ሕዋት ምስ ቅዱሳን ምስ ሕብረት ከምዚ ክንኮን ከለና ስራሕ እግዚአብሔር ኣባና ክስራሕ ክጅምር እግዚአብሔር ተመስገነ ይሁን ጽኒሎም ሰምዑዎም ነይሮም ኣይወጹንካ ኩላትና አለና ይልዎ ይገርም ማዕጾ ተኸፊቱ ልካስ ተኣሰረሰብ ማዕጾ ተኸፊቱ ጉያልካ ከተወጽ ساتهم جن عيوصل أولو سايوصل سلا سايوصل أتوم مسؤول تأثير عيوصل أتوقعوا يوعل يحدر سلزخونة بزعبا ما أثرت ديكونا ستوقعوا طعمي كم معروف ولا لا زطعم قالك زي أبيري ناتنا قال تنسمعون كريستوس قال نسمعوا أوش صنعاتيو كم طعم معر إيو أبانا أوش تعاتيو لسرح كبرنا أملاق يكون عيوصل أبعد أنيحهم نتقال كأسمعوا ونيرهم شو عيوصل مسبلهم وا نحنا روماويان كل الناس كم يجنا نوصيلهم دحرا حجي تحر كندي صراحة እግዚአብሔር متسرحه بزعباناتهم زاربو جميرهم بزعبا آنن بآين نعاين بخمين قديفنا بزعبا كريستوس كنزارب كلنا كنركبلوينا بساعته بجزيو بمدو مايكروفون كوهابكم يشعو
ተራይ ኮይነ ይዛረባለኹ ተራኩም ካ ክበጽሑ ይስኻትኩም ኣነ ዘንትለኹ ተራይ በጽሑ ስኻትኩም ካ በተራኩም ክትዛረብይኹም ማለት እዩ ሽዑ ኣነ ሮማዩ ክነሱስ ብደይ ሕግስ ለዝኣሰርኩምኒ በዓሎም መጽኦም መፍትሑን እምበር ኣነ ኣይወጽን ኢልዎም ትብዓቱ ትርእይዎ ኣለኹም ትብዓቱ ዋው ኣብ እስር ቤት ትብዓት ኣብ ጠንቆልት ኣብ ቅድሚ ጠንቆልት ትብዓት ኣብ ቶም ሸማምንቲ ትብዓት ኣብ ናኣሽቱ ትብዓት እግዚአብሔር ይመልአካ ማለት እዩ ዳሕራይ ሮማውያን ምዃኖም ምስፈለጡ በሰዓቱም በግዚኡ ምስተዛረቦም ሰንቢዶም እንዳቀባጠሩ በዓሎም የመጽኦም ሮማውያን ምዃንኩም አይፈለጥናን ደቂ አምላኽ ምዃንኩም አይፈለጥናን እስኻትኩም ክቡራቲኹም አጆኹም ጊፍት ዲሂቦም እንታይ ዶም ገይሮም እንታይ ከም ድገብሩ አይፈልጥኔ ብቻ አቀባጢሮም ይብለና ተምቅብጣር በከመ ገይሮም ከም ደቃባጢሩ ብናይ ንግስና ገይሮም አቀባጢሮም አጆኹም በጃኹም ካብዝ ጥራይ አልክሱልና ጥራይ ኢሎም ማለት እዩ አቀባጢሮም አውጽኦም ማለት እዩ ንሕና በስጋ ኩሉ ናትናዩ ሓንቲ ዝጎለና ነገር የለን ኩሉ ናትናዩ ኤፊ ክዝምር ጸኒሑ ሕጅ መጽኡ ዘማራ ኤፊ ኣብ ኢትዮጵያ ቤተክርስቲያን ዘገልግል ግን ብጎይታ ሓደ ስለዝኾንና ቋንቋና ሓደ ይኾይኑ ምሽ ኣብ ዝምስመጸ እግዚአብሔር ተመስገነ ይኹን ብመንፈስ ክትራኸብ ከለኻ ኩሉ ናትናዩ ኣብ ሰማይ ጥራይ ብመንፈስ ቅዱስ እንመላለስ እንበር ኣብ ምድሪ ዘሎ ዘበለ ኩሉ ናትናዩ እግዚአብሔር ተመስገነ ይኹን ስለዚህ እስር ቤት ኣይሓዞምን ገለመና ኣይሓዞምን ወጽኦም ሕጂ ኻና ዓና እዚ ደም ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዚ ህያው ድኾነ ደም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ማእሰርቲ ካብ ጠንቆልቲ ካብ አጋንንቲ ካብ ጸልማት ካብ ጥፍአት አውጽኡ ንዓና በረኸቱን ጸጉን ደውረሰና ስሙ ተባረኸ ይኹን ክብር ለአምላኽ ስግደት ለአምላኽ አምልኾ ለአምላኽ ውዳሴ ለአምላኽ ስለ ደሙ ስለ መስዋዕቱ ስለ መስቀሉ ስለ ኃይሉ ክብሪ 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 ሃሌሉያ ሃሌሉያ እጆቻችሁን ወደ ሰማይ አምላክ ወደ እግዚአብሔር አንሱና ጌታን እናመልካለን እረኛዬ ነህ እረኛዬ ነህ የነፍሴ ጠባቂ ከአንበሳና ከድብ ከአውሬው ከነጣቂ እጆቻችሁን አንሱና እረኛዬ እስቲ እረኛዬ ነህ እረኛዬ ነህ እስቲ በሉት የነፍሴ ጠባቂ ከአንበሳና ከድብ ከአውሬው ከነጣቂ መሰማሪያን ካገኘው ቆየው እረኛዬ ስለተጠጋው በክንፎቹ ጥላ ስር ሆኜ እኖራለሁ ተደላድዬ መሰማሪያን ካገኘው ቆየው እረኛዬ ስለተጠጋው በክንፎቹ ጥላ ስር ሆኜ እኖራለሁ ተደላድዬ ለምን ቢባል እረኛዬን ይዤ ለምን ቢባል ቅጥሩን እዘላለሁ ለምን ቢባል አሮሮ እንዳይጎዳኝ ጥላን አግኝቻለሁ ለምን ቢባል አሮሮ እንዳይጎዳኝ ለምን ቢባል ጥላን አግኝቻለሁ እረኛ ያለው እጁን ያንሳና እረኛዬ ነህ እረኛዬ ነህ የነፍሴ ጠባቂ ከአንበሳና ከድብ ከአውሬው ከነጣቂ ያ ዳዊት እውነቱን እኮ ነው እረኛዬ ብሎ የዘመረው ከአንበሳ
ከድብ ስታተርፈው ያላንተ ማን አስታዋሻለሁ ገበታን አዘጋጀህለት ንግስናን አንተው ስታነግሰው ባይዘምር ይገርመኝ ነበር የኔ ታሪክ እጆች ይነሱና አባትዬ አባትዬ አባብዬ ነህ አባት ያለው እጁን አንስቶ ሃሌሉያ አባትዬ ነህ የነፍሴ ጠባቂ ከአንበሳና ከድብ አረ ለኢየሱስ እልልታ ጭብጨባ ይሰማ ለዚህ ጌታ ሃሌሉያ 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 ቢዘገይም እኮ በርግጥ ይመጣል ሁሉንም ነገር አዲስ ያረጋል በቀጠረው ሰዓት በራሱ ጊዜ ከኔ ይገፈፋል ሐዘን ትካዜ እሱም ብዬ የምን ጭንቀት እሱም ብዬ ያለ ሥጋ ልቀመጥ እንጂ ተሰልዬ ጌታም ብዬ የምን ጭንቀት ጌታም ብዬ ያለ ሥጋ ልቀመጥ እንጂ ተዘልዬ ቢዘገይም እኮ በርግጥ ይመጣል ሁሉንም ነገር አዲስ ያረጋል በቀጠረው ሰዓት በራሱ ጊዜ ከኔ ይገፈፋል ሐዘን ትካዜ እሱም ብዬ የምን ጭንቀት እሱም ብዬ ያለ ሥጋ ልቀመጥ እንጂ ተዘልዬ ጌታም ብዬ የምን ጭንቀት ጌታም ብዬ ያለ ሥጋ ልቀመጥ እንጂ እስቲ ድምፃችሁ ይሰማ እረኛዬ በሉት እስቲ አዎ እረኛዬ ነህ እረኝነቱን የቀመሰ የነፍሴ ጠባቂ ከአንበሳና ከድብ ከአውሬው አዎ እረኛዬ ነህ እረኝነቱን የቀመሰ እጁን አንስቶ እረኛዬ ነህ የነፍሴ ጠባቂ ከአንበሳና ከድብ ከአውሬው ተነጣቂ የእልልታ መስዋዕት ይሰማ ለኢየሱስ ሰይ እጆቻችሁን አንሱና መሰማሪያን ካገኘው ቆየው በሉት እስቲ እረኛዬ ስለተጠጋው በክንፎቹ ጥላ ስር ሆኜ እኖራለሁ ተደላድዬ አዎ መሰማሪያን ካገኘው ቆየው እረኛዬ ስለተጠጋው በክንፎቹ ጥላ ስር ሆኜ እኖራለሁ እልልታ ይሰማ ለምን ቢባል እረኛዬን ይዤ ቅጥሩን እዘላለሁ አሮሮ እንዳይጎዳኝ ጥላን አግኝቻለሁ እረኛዬን ይዤ ቅጥሩን እዘላለሁ አሮሮ እንዳይጎዳኝ ጥላን አግኝቻለሁ ሃሌሉያ ሃሌሉያ ከፍ አድርጉ እጃችሁን ጃጋዳላ ቦራ ባሻ ቢዘገይም እኮ በርግጥ ይመጣል
ሁሉንም ነገር አዲስ ያደርጋል። በቀጠረው ሰዓት በራሱ ጊዜ ከኔ ይገፈፋል ሐዘን ትካዜ። እሱም ብዬ የምን ጭንቀት እሱም ብዬ ያለ ስጋ ልቀመጥ እንጂ ተሰልዬ ጌታም ብዬ የምን ጭንቀት ጌታም ብዬ ያለ ስጋ ልቀመጥ እንጂ አንተ እንደረዳኸኝ አንተ እንዳነሳኸኝ አንተ እንደረዳኸኝ አንተ እንዳነሳኸኝ ሁሉ ይስማ ይወቅልኝ ሁሉ ይስማ ያመስግንልኝ ሁሉ ይስማ ይወቅልኝ ሁሉ ይስማ። እስቲ ያሸበሸበን አንተ እንደረዳኸኝ በሉት ዜ አንተ እንደረዳኸኝ አንተ እንዳነሳኸኝ አባት እንደሆንከኝ ጉልበት እንደሆንከኝ ሁሉ ይስማ ይወቅልኝ ሁሉ ይስማ ያመስግንልኝ ሁሉ ይስማ ይወቅልኝ ሁሉ ይስማ ያመስግንልኝ ምድረ በዳውን አቋርጫለሁ እጄን ይዘኝ ኢየሱስ በሕይወት ኖሬአለሁ አልነደፈኝም እባቡ ጊንጦ አቤት ኢየሱስ በአንተ ተረፍከ ስንቱ አቤት ኢየሱስ በአንተ ተረፍከ ስንቱ አቤት ኢየሱስ እልልታ ይሰማ ጭብጨባ ይሰማ አንተ እንደረዳኸኝ ጭብጨባ ይታለ ኢየሱስ አንተ እንደረዳኸኝ አንተ እንዳነሳኸኝ ሁሉ ይስማ ይወቅልኝ ሁሉ ይስማ ያመስግንልኝ ሁሉ ይስማ ይወቅልኝ ሁሉ ይስማ ያመስግንልኝ ምድረ በዳውን አቋርጫለሁ እጄን ይዘኝ ኢየሱስ በሕይወት ኖሬአለሁ አልነደፈኝም እባቡ ጊንጦ አቤት ኢየሱስ በአንተ ተረፍከ ስንቱ እልልታ ይሰማ አቤት ኢየሱስ በአንተ ተረፍከ ስንቱ አቤት አባቴ አቤት ተናገረው ሲጨላልም አይነጋ ሲመስል የቅርቤ ሩቅ ገለል ሲል በውድቅቱ ሌሊት መጣህና በሰልፍ ቀን ራሴን ሸፈንክና አዘመርከኝ እንዳገዝኩ እንዳዳንኩ መስክር አልከኝ አባት ሆንከኝ ክብር ሆንከኝ ተሸከምከኝ በደግ እጅህ እቅፍ አድርገህ አንተ እንደረዳኸኝ አንተ እንዳነሳኸኝ እልልታ ይሰማ ኢየሱስ አላፈርኩም አልከሰርኩም አንተን ብዬ አላፈርኩም አልከሰርኩም ጌታን ብዬ ከትላንቱ ዛሬ ብሷል እልልታዬ ብሷል ምስጋናዬ የባሰበት ብቻ በእልልታ በጭብጨባ እሱማ ሞኝ ነው ጊዜውን ይፈጃል ኢየሱስ ስል ዕድሜውን ይገፋል ቢሉኝ ከሰነፎች መንደር አንዳንዶቹ እንግዲህ ማዳኑን ያለ አይናቸው በምድር 100 እጥፍ በሰማይ የዘላለም ሕይወት
አለኝ በኢየሱስ ቤት አላፈርኩም አልከሰርኩም ጌታ ጌታ ብዬ አላፈርኩም አልከሰርኩም አንተን ብዬ ከትላንቱ ዛሬ ብሷል እልልታዬ ብሷል እልልታዬ ብሷል እልልታዬ ብሷል እልልታዬ ሻባሃዲካ ዛጋላባ ሻራቦ ሳባራባዲያ ሰይ ክብር አለኝ ክብር አለኝ ያሸበሸበ ክብር አለኝ ክብር አለኝ አዎ ክብር አለኝ ክብር ላንተ የሚገባ መቅደስ የሚገባ ክብር አለኝ ክብር አለኝ ክብር አለኝ እሰነው ፊት ያያል ቁመት እግዚአብሔር ከጠራው በቂ ነው ዳዊት በአቻካታራ አረ እዚህ ቤት ክብር አለ እልልታ ጭብጨባ ለኢየሱስ ኢየሱስ ያድናል ሃሌሉያ ሃሌሉያ ጎናችሁ ያለው ሰው ያዙትና እያመለክ በሉት ገና ነው እያመለክ በሉት የሆነ ክብር ይነካሃል በሉት እየዘመርክ በሉት ወደ ልዩ ክብር ውስጥ ትገባለህ በሉት አንድ ሰው ሃሌሉያ ብሎ ይጩህ እስቲ ሃሌሉያ ሃሌሉያ ለእግዚአብሔር ከዚህ በላይ ሃሌሉያ እያሸበሸብን እስቲ ከመሳሪያው ጋር ሰይ እግዚአብሔር የረዳው ሰው ዝቅ በሉና እግዚአብሔር ያገዘው ሰው እግዚአብሔር የረዳው ሰው አይቆምም በሁኔታው ይሄዳል እየጨመረ ይሄዳል እየጨመረ እግዚአብሔር ከእርሱ ጋር ያለ በልልታ ቀጠልኩኝ በክብር ቀጠልኩኝ መንፈሱን ዛሬም ስለያዝኩኝ ቀጠልኩኝ ማሸብሸብ የሚችል ዝቅ ይበልና ሰይ ጩጩ ይለኛል የማደርገው ሳጣ ሰይ መልካምነት ፍቅርህ የመጣ መልካምነቱን የቀመሰ ሰይ መጮ ያምረኛል ቃላት እያጠረኝ ያደግነት ፍቅር ትዝ እያለኝ ሰይ ውስጤን የፈነቀለው የምስጋናዬ ዜማ ያርግ ወደ ማደሪያ ጣፋጭ ሆኖ ይሰማ ይታይ እንድረዳኸኝ ሀገር ምድሩ ይወቀው እንዴት ችሎ ዝም ይላል እንደኔ የረዳኸው እንዴት ችሎ ዝም ይላል ከአመድ ላይ የተነሳ ታሪክ ያለው እንደኔ ምስጋና አለኝ የሚል ካለ ይቁምልኝ ከጎኔ ክብሬን ስሜን ብጥልለት እብድ አትበሉኝ ከጠላቴ ጽኑ ስራት እልልታ የሱ ውለታ ተሸክሞኛል በንስር ክንፍ ተሸክሞኛል በንስር ክንፍ
እንደ እናትም አባትም ሆነልኝ ጌታ ኢየሱስ የእንደገና አምላክ እንደገናዬ በእጅ መዳፍ ቀረስከኝ የዞን እልልታ ጌታዬ ስም እስቲ ለዚህ ጌታ እልልታ ያለው እስቲ ለዚህ ጌታ ጩኸትም ያለው እስቲ ለዚህ ጌታ አምልኮ ያለው እስቲ ለዚህ ጌታ ኢየሱስ በሕይወቱ የሆነው ብቸኛ አመልካለሁ የሚል ቀኝ እጁን ይስጠኛ ይተባበረኛ ቀኝ እጁን ይስጠኛ ሃሌሉያ ኢየሱስ ያድናል። እጆቻችሁ ከፍ አድርጉ። የመጨረሻ አንተን አግኝቼ ተደስቻለሁ ቆረጠ ጥሜ ዘመኔ ያልቃል በልምላሜ ነፍሴ ለመለመች ጌታ ስላገኘች ለመለመች የደረቁ አጥንቴን ዓለም ልሞልኛል ጽዋዬንም ደግሞ ጌታ ሞልቶልኛል በሞት ጥላ ብሄድ የቱ ያስፈራኛል ልዑል እረኛዬ ወር ላይ ነፍሴ ለመለመች ጌታን ስላገኘች ለመለመች ተናገሩ እስቲ የሉም ሲባል ይኖራሉ ጠፉ ሲባል ይበዛሉ ሲዋለዱ ብዙ መንታ ሩጫቸውን ማን ሊገታ አይታክቱም ይሄዳሉ አይደክሙም በረታሉ እንደ ንስር ይበራሉ እጥፍ ድርብ ወደ ላይ ነፍሴ ለመለመች ጌታ ስላገኘች ለመለመች እጆቻችሁን አንሱና እስቲ ከዚህም የጌታ እና ያለን ገና የክብሩን ደመና ምድር ስትሞላ በጌታ ምስጋና በዚህ አይን ሲግል እና ያለን ገና ለኢየሱስ እጆቻችሁን ከፍ አድርጉና እስቲ ለመጨረሻ ኃያል የኔ ጌታ ኢየሱስ ሁሉን የረታ ኃያል የኔ ጌታ ኢየሱስ ሁሉን የረታ ኃያል እሳት አለ በውስጣቸው የመንፈስ ነው መሳሪያቸው አይቻሉም ሲነኳቸው ተዋጊ ነው አምላካቸው ዘማሪዎች በበገና ይቀባሉ ገና ሰባኪዎች በመገለጥ ለዳቢሎስ ለኢየሱስ ጩኸት ልታ ከዚህም እና ያለን ገና የክብሩን ደመና ምድር ስትሞላ በጌታ ምስጋና አቤኔዘር የእግዚአብሔር እርዳታ አቤኔዘር ፈጥኖ ደርሶልናል ከፊታችን ላለው ምንም ነገር ትላንት ያደረገው ለዛሬ እምነት ሆኖልናል
ለኢየሱስ ከዚህ በላይ እልልታ ጭብጨባ ሃሌሉያ